ٻوليءَ کي بچائڻ لاءِ ڪجهه سوچيو پيا؟ نه، ته اڄ کان وٺي اها ڪوشش پنهنجي گهر کان شروع ڪريو. واعدو ڪريو ته اسان پاڻ ۾ ٻارن سان سنڌيءَ ۾ ئي ڳالهائينداسين. جهوليلال، چيٽي چنڊ جون توهان سڀني کي لک لک واڌايون ۽ ها گهر ۾ ٻارن کان اڄ کان وٺي سنڌيءَ ۾ ضرور ڳالهائڻ شروع ڪجو. جئي جهوليلال، جئي جهوليلال، ٻيڙا ئي پار، ٻيڙا ئي پار. چيٽي چنڊ جون سڀني کي ڪروڙ ڪروڙ واڌايون هجنو. سنڌيو، اگر توهان سنڌي آهيو ته گهر ۾ اڄ کان وٺي ٻارن سان سنڌيءَ ۾ ڳالهائڻ شروع ڪندا ته اهو اسان جي ٻوليءَ جو ۽ اسان سنڌين جو شان آهي. جهوليلال، ٻيڙا ئي پار. هاڻي ته مان هنن کي به سنڌي ڀاشا سيکاري ڇڏي آهي. جئي جهوليلال، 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 جهوليلال جهوليلال، جئي جهوليلال، جهوليلال جهوليلال، جئي جهوليلال، جئي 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 جهوليلال، جهوليلال جهوليلال، لال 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 لال، جئي جهوليلال بابا، جئي جهوليلال. اري ڀائي، توهان به ته سڀ چئو سنڌي آهيو، جهوليلال جي جئي ڪونه ٿا چئو؟ چئو جئي جهوليلال، ٻيڙا ئي پار. جيڪو چوندو جهوليلال، تنهنجا ٿيندا ٻيڙا پار. جيڪو چوندو جهوليلال، ٿيندو ڪڏهن نه هو ڪنگال. جيڪو چوندو جهوليلال، هميشه رهندو مالا مال. جيڪو چوندو جهوليلال، ان جي عمر ٿيندي 100 100 سال. جيڪو چوندو جهوليلال، ان کي ملندي گاڏي ۽ سٺي خواب. جيڪو چوندو جهوليلال، لال جا جاتي چئو جهوليلال. ان کان وڌيڪ ڇا کپئي منهنجا يار، منهنجا دلدار، منٺار. چيٽي چنڊ جون سڀني ڀائرن ڀينرن کي ڪروڙي ڪروڙي واڌايون. جهوليلال، چيٽي چنڊ جون سڀني کي واڌايون هجن. ڏسو، مان ته ننڊ ۾ به سنڌيءَ ۾ پيو ڳالهايان. توهان به گهر ۾ ٻارن سان سنڌيءَ ۾ ڳالهائيندؤ ته ڏاڍا سٺا لڳندا. جهوليلال.